السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگاں ثمود ءَ منی دوستاں ما بچاریں، ثمود نبی صالح ءِ قوم ءَ۔ ثمود بھی ہمے ڈولا منی دوستاں اللہ سبحانہ و تعالی فرمائنی ثمود ءِ بارہ ءَ، كانوا ينحتون الجبال بيوتا۔ ہنچیں طاقتور بیتگاں، ہنچیں مزنیں مردم بیتگاں، ہنچیں زور اشاں مان بیتا، اشاں کوہ تراشتگ و لوگ کتگاں وتی واسطہ۔ دنینگا اشانی آثار و اشانی لوگ موجوداں ہستاں۔ تو خیال بکن، آ ٹیما چنچو ہزار سال پیسر اشاں کوہ تراشتگ و لوگ کتگاں۔ آ ٹیما چشیں مشین، چشیں ہنی کہ اے چیز ہستاں، کوہانی پروشگ و تراشگ واسطہ ہچ نہ بیتا۔ چی طاقتے اشانی بیتا؟ چطوریں مردم بیتگاں؟ چی زور اشاں مان بیتا؟ اللہ فرمائنی، جابوا الصخر بالواد، مزنیں سنگ اشاں چست کتگاں۔ اللہ فرمائنی، اشاں آرتگاں لوگ وتی واسطہ جوڑ کتا و تیار کتا۔ اللہ سبحانہ و تعالی چی ڈول ہلاک کتا؟ یک آوازیا، یک کوکاریا۔ فأما عاد فأهلكوا بالطاغية۔ اللہ سبحانہ و تعالی جبریل علیہ السلام رادا یک کوکاری کتی اشانی میتگ توکا، اشانی دل درستانی وتی جاگہ چی سستاں، اے در ہلاک بیتا و مرتاں۔ پہ یک آوازیا، پہ یک کوکاریا، اے بلاہیں انچکیں مردم، اشاں کہ کوہ تراشتاں، اشاں مزنیں سنگ چست کتاں، اللہ سبحانہ و تعالی ہلاک کتاں پہ یک آوازیا گوں۔ مارا منی دوستاں زانے چیئے کمی؟ مارا مسلماناں، مارا کمی یقین ہے کہ مارا یقین بس آرگ لوٹیت وتی رب سرا سبحانہ و تعالی۔ مارا اللہ سرا وتی دین سرا پابند بیگی و اللہ سبحانہ و تعالی سرا یقین آرگی۔ گڑا ما گندے کہ اللہ سبحانہ و تعالی چی ڈول اے امت کامیاب کن، چی ڈول مسلماناں فتح داں، چی ڈول مسلمان گیش بنت۔